السلام عليكم. هاد لا فيديو هي المقطع الثاني نتاع لا بريزونطاسيون ام اس دوس. كي تكملوا هاد لا فيديو ان شاء الله تكونوا قادرين اولا تكوبيو وديبلاسيو وتسوبريميو دي فيشيي و دي دوسيي، وثانيا تردوا دي فيشيي انفيزيبل لوتيليزاتور ولا تردوهم اون ليكتور سول. في البداية نسيو نفهموا بعض المبادئ الاساسيه. باش نفهموهم بان اكزومبل تاع اون اربوريسونس جايه في وسط لو ديسك سي. في وسط لو ديسك سي راه عندنا ان دوسيي اللي نسميوه دي 1. في وسط دي 1 راه عندنا ان دوسيي واحد اخر نسميوه دي 2. ان دوسيي واحد اخر نسميوه دي 3. والدوسيي التالي نسميوه دي 4. في وسط دي 2 عندنا ان فيشي نسميوه f1.txt. في وسط دي 3 عندنا فيشي واحد اخر نسميوه f2.txt. في وسط دي 4 راه عندنا ان فيشي نسميوه f3.txt. المبدا الاول اللي نفهموه هو كوبيي. خاصنا مثلا نكوبييو لو فيشي f2.txt من دي 3 نكوبيوه في دي 4. دونك هنا غادي نديرو copier. La source, le dossier source c'est D3, le dossier destination c'est D4. كي نديرو لا كوبي غادي يتكري لنا ان دوسيي عنده لو ميم نون f2.txt يتكري لنا في D4. وغادي لو فيشي f2.txt غادي يقعد في D3. دونك هنا عندنا اون كوبي. اون كوبي يكون عندها لو ميم نون و لو ميم كونتوني. المبدا الزوج وهو ديبلاسي. هنا مثلا خاصنا نديبلاسيو الفيشي f1 اللي راه في دي 2 نديبلاسيوه في دي 4. دونك هنا غادي نديرو ان ديبلاسمون. دونك ديبلاسي. كي نديبلاسيو ان فيشي دونك لو فيشي هذا f1.txt غادي يتكري لنا هنا ان فيشي عنده لو ميم نون. دونك هنا عندنا لا ميم شوز، بصح حنا اون بلوس le fichier f1.txt اللي يتكرى لنا غادي لو fichier source غادي ينمحى داك on a fait un déplacement. المبدأ الثالث وهو supprimer. مثلا هنا نسوبريميو f2.txt. كي نسوبريميو f2.txt غادي ينمحى من هذاك لو دوسيي. والمبدأ التالي اللي خصنا نفهموه وهو l'utilisation تاع l'étoile باش نديزينيو لي فيشي. باش نفهموا هذا المبدا نزيدو نكريو دو فيشي واحد اخرين في لو دوسيي تاعنا دي 4. فيشي نسميوه f4.doc وفيشي واحد اخر نسميوه a1 مثلا .pdf. هنا وكان خصني نعين هاد الفيشي هذا. كيش نكتب f1.txt. وكان خاصني نعين هاد ثلاثه تاع لي فيشي. كي نبغي نديزيني هاد ثلاثه تاع لي فيشي راح نلاحظوا بلي عندهم نفس ليكستونسيون .txt. كيش نعينوهم étoile.txt. الايطوال هنا ترومبلاسي بلوزيور كاركتير. دونك حنا نقولوا بلي كاع لي فيشي اللي يكملوا .txt. وكنبغي نعين هاد الاربعه تاع لي فيشي الاولى العامل المشترك تاعهم باش ليكستونسيون. داك هنا عندنا زوج تاع لي زيكستونسيون ديفيرونت. عندنا العامل المشترك وهو ديبي تاع لو فيشي كاع يبديو بالاف. باش نعينو هاد لي فيشي نديرو اف ايطوال بوين ايطوال. هاد البوين ايطوال تعين لي بلوزيور اكستونسيون بوسيبل، والاف ايطوال تعين لي فيشي اللي يبديو باف. هنا وكنبغي نعين كاع لي فيشي اللي راهم عندي هنا. دونك اش ندير انا هنا مخلطه خاطر كاين اللي يبديو اختار بالاف خاطر يبدي بالا ليكستونسيون ديفيرونت. باش نعين كامل هاد لي فيشي نديرو ايطوال بوين ايطوال. دابا نفوتو للدوس. نستعملو لاربوريسونس اللي كنا كريناها في لا بروميير بريزونطاسيون. كنا كرينا ان ريبرتوار سميناه كور. نشوفو اش درنا فيه. لا كوموند 3/f. هنا عندنا لو ديسك دي كنا كرينا فيه لو ريبرتوار كور. كور راه فيه ثلاثه تاع لي دوسي انفورماتيك مات فيزيك. انفورماتيك فيه كور 1 كور 2.doc وفيزيك فيه tp1.txt. غادي نديرو كلكو اوبيراسيون على هاد لاربوريسونس.
La première opération c'est le déplacement. Déplacer le fichier tp1.txt physique, déplacer le dossier mat, pour le déplacer, on utilise la commande move. Move tp1.txt fait le répertoire mat. Quand on exécute la commande, on a un message d'erreur. Le fichier spécifié est introuvable. علاش على خاطر هنا قلنا له رحنا في وسط لو ريبرتوار كور وقلنا له ديبلاسينا لو فيشي tp1.txt دونك الدوس يمشي يحوس على هذا tp1.txt يحوس عليه في كور الوغ كو tp1.txt راه جاي في فيزيك. دونك هنا خصنا قبل ندخلوا للفيزيك باش نديروا لوبيراسيون دو موف. كاين بليزيور اوبيراسيون كاين بليزيور فاسون دو فير ان ديبلاسمون. السهله هي ندخلوا في لو ريبرتوار اللي خصنا نديبلاسيو منه دونك سي دي فيزيك ونديروا لوبيراسيون تاعنا موف. موف tp1.txt اللي راه جاي في وسط فيزيك نبعثوه في مات. هذه ثاني ما تمشاش علاش على خاطر maintenant première opération donc la source ou la destination donc on a la source تاعنا راهي في وسط فيزيك ما كاش مشكل بصح la destination ما راهيش في وسط فيزيك. مات c'est pas un répertoire جاي في فيزيك مات جاي في وسط دي كور. donc la destination de préférence نعطيوه tout le chemin donc d deux points anti-slash cours anti-slash mat. Donc l'opération c'est bon, ça marche. Donc on a un fichier qui a été déplacé. La deuxième opération c'est la copie. Nous copions les deux fichiers de informatique, nous copions في mat. Donc pareil, نمشيو donc نخرجوا من physique, ندخلوا l'informatique ونديروا la commande copie pour copier. Donc copie on a copié les fichiers informatique donc on utilise étoile.étoile. On a la destination. Pareil, D deux points, cours, mat. Donc là, c'est bon, deux fichiers ont été copiés. Batnahom mat. Ou toujours gardons bien sûr informatique. Il s'agit d'une opération de copie. La troisième opération, on supprimer le fichier cours2.doc les radna fost informatique. Donc on a fost informatique. Voilà, on a deux fichiers. Donc, nous supprimons le fichier cours2.doc. Pour supprimer, nous utilisons la commande del. Pour delete, il y a effacer en anglais. Del cours2.doc. C'est bon, supprimer. Dire, voilà, il ne nous reste qu'un seul fichier. La quatrième opération, nous supprimons le répertoire physique. Le répertoire physique est khawi. déplacer منه tp1.txt باش نسوبريميوه دونك خصنا نخرجوا من انفورماتيك رحنا في وسط كور دونك هنا في وسط كور راه عندنا لو ريبرتوار فيزيك on utilise la commande rd pour supprimer un répertoire. La commande del c'est pour supprimer les fichiers ou le rd c'est pour supprimer les répertoires, c'est remove directory. rd on a le nom تاع le dossier à supprimer, c'est rd physique. C'est bon نديرو باش نشوفوا voilà physique informatique ou maths. La cinquième opération à faire, c'est supprimer le répertoire informatique. Le répertoire informatique, on fait un fichier cours 1.doc. Donc, on utilise la commande rd. Quitte utiliser la commande rd, on va l'essayer. Informatique. Le répertoire n'est pas vide. قبل نخويوه عاده باش نقدروا نسوبريميوه بصح كاين اون اوتر ميثود بلا ما نخويوه سي نديروا لا كوموند rd نديروا سلاش s informatique et ça va marcher. Donc est-ce qu'on est sûr? Oui, on veut le supprimer, c'est bon. Donc si on fait dire, voilà, il nous reste que le répertoire mat. بقينا هي المات على خاطر سوبريمينا physique ou سوبريمينا informatique. La prochaine opération à faire, c'est ندخلوا في وسط le répertoire mat. Voilà. On renommer les deux fichiers اللي عندنا .doc renommer en .rtf. نقدروا renommer بالواحد ولا نقدروا utiliser la commande rename ونعطيوها étoile.doc renommer étoile.rtf. نديروا la commande dire. Voilà.
اللي كان عندنا بوان دوك هو لنا بوان بي دي اف. بلاصه نقولوا ما نرونوميهم واحد بالواحد نرونوميهم une fois pour toutes. On utilise l'étoile. La prochaine opération à faire, c'est redonner un fichier, donc le fichier tp1.txt, nous redonner en lecture seule, même en lecture seule. Ça veut dire que le fichier, n'importe quel fichier, qui ne يكونش en lecture seule, يعني يكون en lecture écriture, نقدروا نكتبوا فيه، نقدروا نمحيوه، نقدروا نبدلوه، نوريجستريو، y a aucun problème. بصح كي يكون عندنا un fichier en lecture seule وكنبدل لو كونتوني تاعهم بغينا انريجستري ما نبقاش انريجستري على خاطر الى en lecture seule راه مفيروي راه مبلع. Donc, pour rendre le fichier tp1.txt en lecture seule, on utilise la commande attrib. Attrib avec un paramètre, c'est plus R pour read only, redon en read only, yani en lecture seule, plus R, on a le nom de le fichier تاعنا ولا تاع les fichiers تاعنا tp1.txt. Donc, هنا نردوه en lecture seule. باش نردوه en lecture écriture, l'inverse. Donc, on dit la commande attrib moins, donc moins R tp1, pareil, tp1.txt. Donc, on dit en lecture écriture. La dernière opération اللي نديروها وهي نردو les fichiers courts نردوهم cachés, يعني invisibles, ما يبانوش. On va utiliser la commande attrib, toujours attrib plus H pour hidden, pour cacher. Donc les fichiers courts, yani les fichiers étoile.rtf. Entrée. Vous pouvez dire donc la commande dire. قبل كان عندنا ثلاثة تاع لي فيشي cours 1 cours 2 و tp1. donc راه عندنا هي tp1. لي فيشي الاخرين راهم كاشي ما نقدروش نشوفوهم. باش نردوهم في visible نديرو l'inverse. toujours la commande attrib moins h ou étoile.rtf كاع لي فيشي تاعي .rtf. نديرو لا كوموند دير دروك يبانو لنا لي فيشي تاعنا. فوالا.